अस्सलामुअलैकुम सामीन। 11 रबीउल अव्वल और 15 सितंबर है। आज की ख़बरों की शुरुआत मज़ाहिरुल उलूम सहारनपुर में ज़ेर तालीम मोहम्मद सालिक इब्ने मौलाना अब्दुल रज़ाक गंगोही की तिलावत कलाम पाक से की जा रही है। ये तालिब इल्म जनाब कारी मसूद अहमद मज़ाहिरी फ़लाही के शागिर्द रशीद हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वअज़्लिफ़तिल जन्नतु लिलमुत्तक़ीना ग़ैरा बഈदिन हाज़ा मा तुउअदून هذا ما توعدون لكل أواب حفيظ من خشي الرحمن بالغيب وجاء بقلب منيب ادخلوها بسلام ذلك يوم الخلود لهم ما يشاءون فيها ولدينا مزيد من خشي الرحمن بالغيب وجاء بقلب منيب ادخلوها بسلام ذلك يوم الخلود لهم ما يشاءون فيها ولدينا مزيد وكم أهلكنا قبلهم من قرن أشد منهم بطشا فنظروا في البلاد هل من محيص إن في ذلك لذكرى لمن كان له قلب أو ألقى السمع وهو شهيد ولقد خلقنا السماوات والأرض وما بينهما ولقد خلقنا السماوات والأرض وما بينهما في 6 أيام وما مسنا من لغوب
فاصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل الغروب. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد. قل هو الله أحد الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم.